السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت سئیں ٹھیک ہے؟ میں محمد ارشاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لودھراں دا منڈا۔ کیا حال ہے سئیں؟ دوستو، میں امید کرینا سارے دوست احباب خیر خیریت نال ہو۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ ول کرینے اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع۔ اے ݙیہدے پئے وے سئیں، صبح صبح the time ہے، سورج بالکل نکل چکے۔ اے اساں اپݨی مکی دی ݙیکھ بھال کرݨ آئے ہیں، کیا انہاں دی صورتحال ہے، کوئی بیماری وغیرہ تے نہیں لڳی پئی۔ سئیں، اڄ دا ولاگ ساݙا ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ دوستو، ݙیہدے پئے وے تہاݙے بھرا کوں نا اڄ ٹی شرٹ لڳی ودی ہے، ݙیہدے پئے وے۔ کمنٹ ضرور کرائے میں کیویں لڳدا پیاں۔ ویور، اڄ سئیں اساں ویندے پئے اپݨے پیارے سٹی، تھوڑا جیہا کم ہے، اساں آکھے ویوراں کوں چلوں سئیں ماحول۔ اساں ساݙے سوتر وی نال ہوسن ساݙے، تساں ساݙے نال رہوݨے سئیں۔ ویور چیک کریسو، مکی تیار ہے میݙے تے۔ ݙیکھو جی، دوستیاں نبھیندے پئن، دوستیاں۔ سئیں، اے پراݨے ویلے والے بزرگ کھڑے ہن سئیں، یاری نبھیندے پئے ہن۔ تے آ ڳیا اساں اپݨے شہر گوگڑا وچ انٹری تھی آئی ہے۔ ہک وار اساں آ ڳئے اپݨے شہر تے تھوڑا جیہا کم ہے، جیڑھے تے بازار ہے، چھوٹی جئی ڳلی ہے جو گزرݨ تے اساں کپڑے وچ اساں دکان تے پڄے ہیں۔ چاک دے سیڈے تے پئے، ہݨ ڄلدے پئے آں۔ اے وار چیک کرو ماحول سئیں۔ اے وار لاری تے آ ڳئے آں، ݙیہدے پئے۔ اے ݙیکھو جی، لاری اݙے تے آ ڳئے آں، اے ماحول ہے لاری اݙے تے۔ فائنلی ویور اساں آ ڳئے آں اپݨے پیارے دوست دی دکان تے، الیکٹریشن صاحب اے ݙیکھو ٻیٹھے ہن۔ اے ݙیکھو جی۔ اتھاں سئیں تھوڑا جیہا اساں سامان چاوݨا ہئی الیکٹریشن دا، کوئی سوئچ تے کوئی وائرنگ دا سامان چاوݨے ہن۔ ݙیہدے پئے وے۔ سامان چا کے سے ہݨ تاں کروانا پئے، لوڈ کروایا تے ول ڄلدے۔ اساں فری تھی چکے ہیں، ہݨ ڄلدے پئے ہیں گھر دور۔ ݙیہدے پئے وے۔ فائنلی اساں سامان سارا کجھ مکمل کر کے تے ہݨ ڄلدے پئے ہیں گھر، فری تھی چکے ہیں، گھر ڄلدے پئے ہیں، تاں کوئی فرق نہ بس۔ ویور ݙیہدے پئے وے سئیں، گھر دے اساں بالکل نزدیک پڄ آئے ہیں۔ اے سارے یار دکان ہے۔ یار، اساں آ ڳئے ہیں گھر۔ اساں گھر پڄ آئے ہیں، ݙیہدے پئے وے سامان وغیرہ سارے کول ہن، ݙیکھو۔ گھر پڄ آئے ہیں تے ول سیٹ سوٹ تھی تے ول اتھاؤں کریسوں ولاگ۔ فائنلی سئیں، 2 گھنٹے سمݨ دے بعد اساں ول ریڈی تھی چکے ہیں۔ ݙیہدے پئے موسم بالکل ہی خوشگوار ہے۔ تے ویور اتھاں کہ نا ساݙا نا دوست ہک گھاہ کپیندا پیا ہے، تہاکوں ڄلدے ݙکھیندے ہیں، اونکوں گھاہ وی چویندے ہیں۔ تساں راہوݨے ساݙے نال تے تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں سئیں، ساݙا دوست جیڑھا ہے نا گھاہ کپی کھڑے تے اونکوں گھاہ چویندے ہیں۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو سئیں۔ ویور گھاہ چوا گھنوں، ول ملدے ہیں۔ ہاں بتائی۔ اے ݙیکھو ویور، ٻدھا کائنی سی یار، ساکوں ٻدھݨا خود کوں ٻدھواوݨا پئے ڳئے۔ ݙیہدے پئے وے کم اساں کݙاہیں نہیں سکدا، اڄ پہلی دفعہ کریندے پئے ہیں۔ دعا کریسو ساݙے حق سئیں، کوئی چیل دا تڑیکا شڑیکا نہ نکلے، کوئی درد وغیرہ نہ نکلے سئیں۔ فائنلی سئیں، اے ݙیکھو سر تے رکھوا گھدے سے۔ تے ایݙوں ویور اذان آندی پئی ہے، اذان سݨ گھنوں، فرض ہے، تے ول دوبارہ اتھوں سٹارٹ کریسوں۔ فائنلی سئیں اذان آ چکی ہے تے ہݨ اساں اپݨے اتھاں کنا پیارا ساݙا یار ہے، ایندی دکان تے آ ٻیٹھے ہیں، ݙیہدے پئے وے۔ اساں کہ کوئی کھا پی گھنوں، ساری ݙینہوار تہاکوں پتہ ہے کم وچ گزر ڳئی ہے، اساں کھادا پیتا کجھ نہیں سے، پیٹ تے نہ موبائل نہیں پورا تھیا۔ تے ہݨ ذری کریندا پئے اڑی تے اساں کھا گھنوں ول ݙیہدے ہیں۔ ویور اساں ہک بسکٹ گھن گھدے سے تے اے ہک بوتل گھن گھدے سے، اساں کہ گزارا مزارا کرینے ہیں، ول اتوں کھاݨے the time تھی ویسی۔ اوندے نال ول تھوڑا جیہاں ترسلا کریسوں۔ تے اے ویور ݙیہدے پئے وے بسکٹ، اے پہلے 20 دا ملدا ہئی، ہݨ 30 دا کر ݙتے نے۔ اے بوتل وی پہلے 40 روپے دی ملدی ہے، ہݨ 50 روپے دی تھئی کھڑی ہے سائیں۔ اتنی ویور مہنگائی تھی ڳئی ہے، بس دعا کریسو اللہ تعالیٰ کرم نوازی فرماوے۔ آؤ ویور، تساں کھاندے ہو تاں آؤ، ست بسم اللہ، پہلا بسکٹ تہاݙے ناویں۔ نہیں تاں ول اساں کھاندے پئے ہیں، کھا تے ول تہاکوں دوبارہ ملدے ہیں۔ فائنلی سائیں اساں بسکٹ تے بوتل وغیرہ کھا پی گھدی ہے تے ہݨ تھی ڳئے فری تے اے ساݙے یار آئے ٻیٹھے ہن، ݙیہدے پئے وے۔ اچھا۔ اے تک نہ گپ شپ لائی ٻیٹھے سے، ݙیکھو۔ سائیں، اے ہاوے ساݙا اڄ دا ولاگ۔ اگر تہاکوں ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں لائک، سبسکرائب، شیئر کرائے، محبتاں ونڈائے۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔